يركم قاعد حن مصاهم لما أنتي زترخمنا له عندي زعبا بانك جز زوج حلو درجة من نسوانا بتقاللون نتي كم جمرة جميرو زكاة تلزنورة محاورة سبنا حواريتنا مهابي كم زفلت بانك جز كل تشحن عصر تغلتن درجفتم مود أتا وارح تمسريتو ناو أكسيون مشتا زاتو تكالي نيرو بمسارة زي كوجنوات كل تشحن عصر تغلتن أما تمرت كساب تكمتي كل تشحن عصر سلستن تخوينات كساب تجمر الجزء بوعوع من قدي أكسيون داشة تصنيحه بتشعر زنورة كابيتالون مسرة هذا دارجا مليء نيرو مالتي يخونن بر بتزقت أما خوينات مخنيات تناي مسرة خيدي نحدار كل تشحن عصر سلستن تقوت يروز نورة تعنكفو تطو كبل تجديدي بتخوينات مخنيات تطويل نندها لنا أمونجو كل تشحن عصر سلستن تي فرق بيليون زنورة ناي بهراو بانكي نمسرة هذا بقع كابيتال ناو حمشت بيليون عوي تواهيلو حدش ممرحي أفتوش تخينات تعاسينا عندها لنا كم زوج أون كل ذكره أيوه مالتي بزي مخنيات تخينات بوعل بريتوريا معلى برخيو مستودة نامشت آتينا بزح تنقص عيسنا يخونن بر حدا تي ببهراو بانكي أمونغو تخينات عندها لنا زوج ممرحي حمشت بيليون زبل بتعمي كبيدي خوينا ناصنيح بخال أي درجة وزين خنات ساخع أو نجور من قصاصون تجراي بتزدد لخناتات كترجع أي كالت بسال ساي درجة نايز هاجر بوليسيتات دما ببمعلتو ندتق أيريهم زخدو زلوون نيرمون كم تفلتوا مالتي سلزي تحمشت بيليون زول كابيتال نمكاب تجراي تراجع تهزوناون كل نجارو نا مرجع تملسو تخرطون نفتي بيزنس نفت قطبان زجورو العدل بزي مركبون نايز عدي بوليسيتات دما ببمعلتو ندتق أيرو يخدو بمنوارهم وسانة نخنوسن تجددنا إنا مالتي مخنياتو تجنزب ننوح عمتات تأكيو أب عصو حسابي تقومي تنيرو سلزي عنيني إن دابلكا أب سنفلال منوار تخكل سلزي نبرة نسوان ناتاتيهون نتخيدناون كبير شجر كجاتمو خمس خيل جمجي منا حدا وسانة خنوسن كم زلنا تأمامنا مال قدمي نوسانة مبصحنا جن نتوسانة زبق عنا مثلا عتات كنجبر كم زلنا دما تأمامنا سلزي مستم كلهم فتناتات يمان تجام زقت منازنور عنكفاتات تنكيرنا نايتي هزبي في الله يسوانا زهاونا حادرة أصنعين حيزنان تمثلنا عتخ كيادينا غيرنا مالتي الله بكل التشحن عسرت شدشته أما تمرت سفح زولان عمق زولان مثلا عتك كيدنا تاينا هنجبر زقباء زول تحدى حيزنا يا زنبرنا قدام يشتنا عرسو زخاله جز بهالبانكي من مسراتينير وزين تزي تخايل زول كالاي سالساي رابعي ممارس استات نيرمنا ايام افتم ممارس استات جن مصنعت خنجبر جدن سلازنبره مصنعتن دهساسن كايدنا ودينا مالتي مسودانا مسمن كنراغم نيرنا مسسوانا كافت انكليلن سنفللن دوتان وصينا حدا ነገር ክንገብረለናይና ናብ ሰዋና ቀሪብና ትዝገበርና የመጽናዕቲ كنفلتن سوانا دما بزأمنلو وسانة معرفهم وزي جبر كبلون إيو تجيرو مالتي بزي مسألة بكل تشحن عسرت شوعتن
أما تمهرت كورحي تحساس مودة جميرو كلهم كم تذكروا بقتها نابسوانا أنا وريدنا نابسوانا وريدنا تخيدي كم تزجلت أنا يو بتعمد أجمع إيو حميش تبيلين زبهال نخنملء أتجمعنا له كلاي تجرايون كترجع أي كألتهم وزين مكاب زترجع خوابي زترجع محور سبي يدليك زترجع بوليتيكا يدليك زيون كم تحسبنا يو أي سمرنا كم تقدمي لزجلت كون أي زهاجر بوليسون ببم علتو يغيروا لذي حميش تبيلين كنملء نداولنا من الوقت عسرت التولخة كالون صعبين كمثل الناس لزغل والسانق عارفوا اللويلنا مسوانا تمخاخيرنا دارجا أمول كتماتات تجراي الدساوا ونحويسو نايسوانا مدرخات بصفح كايدنا مالتي أفتم مدرخات سوانا ملو بزبها المنقدي يذكر حدث بترح عد قرات تقاوموا رئينا نمبر ملو بزبها المنقدي أفتن زكاين مدرخات سوانا مخيرهم تقداي فتشهم أفتزقرونا أي حساب تزاتيهم وسان حليفهم والدي كافتهم زحلفوا السانتات يتقبر لنا استوى دما أبسراح مسزلو بانكتات متمر يحيش زول نيرو بوزي مسارات مس عالم لخاو بانكم بسا قدام النتهيبنا زقرونا أي حساب تقبل نترخيبو بسوانا صديقو ناو تقبار تساقاقيرنا مالتي بمخانون زي أمس ودأنا نابئنا تنقاساقسنا ناب بهيراو بانكي مغنياتو تخيدي ببهيراو بانكي صديقو أفلوطو رخيبو ناب تزغط المعراف كنتساقاقر سلازقباء ناب بهيراو بانكن تنقرب زدليو مردأتاتات ناي مقرب قديتان حلافنتن نيرونا بمخانون حدا نبهيراو بانكي قرب زنورو ناي اوديت ريبورتي بدقة اوديتر اتتكال زللو خونتات تسريحو ناي اوديت ريبورت قرب نيرو اتناي اوديت ريبورت اب كل تشحن 16 جميرو إنا ندا كايدنا يصنحنا خونتات ندا غمغمنا اوديت نغلو سلازتقم اتناي اوديت كيدي ندا مرحنا إنا صنحنا قدمنا مالتي قدمي تغزي موصحو أمدلاو سلت صنحنا تا ناو اوديت انتناتو انتلنا زخدنا يخيادون نير حدا بفلاي سوانا امينو ملو تو اوديت بعلمون ገንዘቦም ስለዝኾነ ክመርሕዎ ስለዝግባእ ካብ ሰዋና ዝለዓለ ሼር ብጽሒት ዘለዎም ተመሪጾም ኣብቲ ናይ ኦዲት ኮሚቴ ካኣቱ ኢና ጌርና ኦዲት ኮሚቴ ዋቂርና ማለት እዩ ሰዋና ዘለውሉ ዝለዓለ ሼር ብጽሒት ዘለዎም ሰዋና እዚኣ ጌርና ኦዲት ኮሚቴ ኣጣይሽና እቲ ኦዲት ብሚድያታት ንጨረታ አውፂና ማለት እዩ እቲ ኦዲት ንጨረታ እንትነውፅውን ኣብቲ ኦዲት ዝርዝር ክትግበሩ ዝግበኦም ነገራት እታቲ ኦአር ብደብዳቤ ጌርና ንብሄራዊ ባንክ ፍሊጥና ኢና ርኢቶ እንተሃሊኩም ኣብታቲ ኦአር ርኢቶኹም ኣቐሙጢልና ደብዳቤ ጽሒፍና ብዕሊ ኣፍሊጥና እዘን ከይድታት እዚአን ተኸቲልና እቲ ኮሚቴ ስሩዕ ጨረታ አውፅዩ ኦዲተር ብጨረታ ዝሰዓረ ተመሪጹ ተቆፂሩ ኦዲት ኣግቢርና ማለት እዩ ስለዚህ አጠቃላሊ ባንክ ግዕዝ ዝነበሮ መንቀስቃስ በሙሉ ኦዲት ተገይሩ ንብሄራዊ ባንኪ ቀሪቢ ቀፂሉ ክንገብሮ ዝነበረና ናይ ሰዋና መረዳእታ ወዲብካ መቅራቢ ሰዋና ዝወሰንዎ ውሳነ በብኸተሙ ብቃለ ጉባኤ ተሰኒዱ ክቀርብ ተገይሪ ናይ ሰዋና መለለይ ካርዲ አተሓይዝና አቅሪብና ፊርሞኦም አቅሪብና ካብ ባንክታት ባንክ ስቴትመንት ተሰብሲቡ ብሙሉእ ዘን መረዳእታ እዚአን ወዲብና ናብ ብሄራዊ ባንክ አቅሪብና ማለት እዩ ብሄራዊ ባንኪ እዙይ ንምፍታሽ ብርግጽ ነዊሕ ግዜ ወሲድዎም እዩ እዚአን ፈትሾም ሙሉእ ብሙሉእ ምስ ወድኡ ብሄራዊ ባንክ እንደገና ንሕድሕደን ባንክታት ደብዳቤ ጽሒፎም እቲ ዘቀረብናዮ መረዳእታ ኣማሳኺሮሞ ማለት
ናብ ሕድ ባንክ ጽሒፎም ስቴትመንት ወሲዶም ትዝርዝር ናይ ሰብዋና መረዳእታውን ወሲዶም ትክክል ዲይ ትክክልን አማሳኺሮም እዚኦም ማሳኺሮም ትክክል ምዃኑ መሰረጋገጹ እቲ ገንዘብ አቦቱ ምዃኑ ሰብዋና መንመን ምዃኑ አበየናይ ባንኪ ክንደይ ገንዘብ ከም ዘሎ ዝርዝር መረዳእታ ባዕሎም ጽሒፎም አረጋጊጾም አማሳኺሮም ድሕሪኡ ውሳነ ተመሓላሊፉ ማለት እዩ ተዘቅረብና ይሕቶ ናይ ሰዋና እዚ ይገበረለይ ዝብል ሕቶ ብሄራዊ ባንኪ አጽዲቁ ጉቡ ይሉ አጽዲቁዎ ማለት እዩ እዚ ምጸደቀ እንደገና ታዩ ተገይሩ ብሄራዊ ባንኪ ተጉዳይ አጽዲቁ ናብ አንበሳ ባንክ መሪሕዎ ናብ አንበሳ ባንኪ ደብዳቤ ጽሒፉ አንበሳ ሙሉእ ሓላፍነት ከም ትወስዱ ናይዞም ዝመጹ ዘለው ሰዋናታት ሙሉእ መሰል ከም ተኽብሩ ዘረጋግጽ ቦርድ ቃለ ጉባኤ ሒዙ ተፈራሪሙ ናብ ፌደራል ውዕልን መረዳእታን አቅሪቡ አጽዲቁ ከም ጸለዎ ዝብል ብሄራዊ ባንኪ ናብ አንበሳ ደብዳቤ ጽሒፉ በመሰረት እዚ አንበሳ ባንኪ ቦርድ ተአኪቡ ቃለ ጉባኤ ሒዙ ፈሪሙ አጽዲቁ ሙሉእ ሓላፍነት ከም ዝወስድ እተን ዝተወሰና ውሳነታት እተን ዝተስማዕ ማዕናለን ነጥብታት ተን ጣዋጣው አንበሳ ባንክ ከም ዝፍጽሙ ፈሪሞም በቦርድ ደረጃ ናብ ውዕል መርትዖ ውዕል መረዳእታ ፌደራል ከይዱ ሕጋውነት ተላቢሱ ማለት እዩ ስለዝኾነ ብሄራዊ ባንኪ ሕጋውነት ተላቢስዎ ቀጺሉ ፌደራል ውዕልን መረዳእታን ተቀቢሉ ብናይ አንበሳ ቃለ ጉባኤ ናይ ቦርድ ፊርማ ዝዓረፎ ውዕልን መረዳእታን አጽዲቁ ሙሉእ ሕጋውነት ተላቢሱ ማለት እዩ ነዊሕ ግዜ ይወሲዱ እቲ ግዜ ብጣዕሚ ተጎቲቱ ነይሩ ይኹን እምበር እቲ ኸይድና ግን ዝኾነት ነገር ብዘይትለዓለላ መንገዲ ብፍላይ ሰብ ዋና አንበሳ ባንኪ ሙሉእ ሓላፍነት ወሲዱ ክሳብ መወዳእታ መሰሎም ተኸቢሩ ከተአናግድ ከም ዝግባእ ብኩሉ ናይ ሕጊ አካላት ክረጋገጽ ስለዝነበረ እዚ ኸይዱ እዚ ጌርና እቲ ጉዳይ ከምቢትናዮ ተዛዚሙ ኣሎ ማለት እዩ በዘጋጣሙ እዚ ንምዝኽኻር ዝኣክል ምስ አንበሳ ባንኪ ዝተስማዕ ማዕና አለን ነጥብታት ነይረን እየን ኣብ መጀመርያ ኣርባዕተ መሰረታዊ ጉዳያት እየን ነይረን ሓንቲ ሰብዋና ባንኪ ግዕዝ ናብ አንበሳ ባንኪ እንተኣቱ ወይም ቶም ትካላት እንትጥመሩ ናይ ግዕዝ ሰብዋና አንበሳ ኣብ ዘፍረየ ሃፍቲ ሙሉእ መሰልን ዋንነትን ክረኽቡ ይኽእሉ ዶ ትብል እያ ነይራ ሓንቲ ኣብዚኣ ተስማዕምዒና ኢና ኣቲና ስለዚ ናይ ግዕዝ ሰዋና ዝነበሩ እቲ ጉዳይ ብብሄራዊ ባንክን ብፌደራል ውዕልን መረዳእታን ካብ ዝጸደቐሉን ካብ ዝተወሰነሉን ዕለት ጀሚሩ ኣብ አንበሳ ሙሉእ መሰል ኣለዎ ሙሉእ መሰል ዘይተጓደለ ምስቲ መጀመርያ ዝነበረ አባል ሙሉእ መሰል ኣለዎም እዚ ክፍለጥ ኣለዎ ካልኣይ ቀጺልና ቅሪብና ዝነበርና ናይ ትርፊ ጉዳይ ትርፊ ካብ መዓዝ ተካፍሉ እቲ ውሳነ በቶም ዝምልከቶም አካላት ተወሲኑ ሕጋውነት ካብ ዝተላበሰሉ ግዜ ጀሚሩ ትርፊ ተኻፋላይ ስለዚ ናይ ባንኪ ግዕዝ ሰዋና ዝነበሩ ኣብዚ እዋን እዚ ገንዘቦም ኣብ ትርፊ እዩ ዘሎ ኣብ ትርፊ ኣሎ ማለት እዩ ስለዚ ትርፊ ተኻፈልቲ እዮም ኣብዚ እዋን እዚ ማለት እና እዚኣ እውን ካፍቲ ብሕጋዊ መንገዲ ጸዲቁ አፍልጦ ዝተዋሃበሉን ገንዘብ ዝተዘዋወረሉን ግዜ ጀሚሩ ናይ ትርፊ ተኻፈልቲ እዚኣ እውን ተተግቢራ እያ ማለት እዩ ብሳልሳይ ደረጃ ግዕዝ ዝብል ሹምከ እንታይ እዩ ክግበር ዝብል ብዝኾነ አጋጣሚ ሒዝናዮ ዝተለዓልና ሹም ኣይኮነን ብዝኾነ አጋጣሚ ኣብ መንገዲ ደርቢናዮ ንኸድ ሹም ኣይኮነን ብዙሕ ትርጉም ዘለዎ እዩ እዚ ሹም እዚ እንታይ እዩ ክግበር ዝብል ኣብቶም መድረኻት እውን ኣብታ ውዕልና እውን ሓንቲ ዝተለዓለት ነጥብ እያ ነይራ ኣብዚኣ አንበሳ ባንኪ እታ ግዕዝ ትብል ናይ ሪብራንዲንግ ስራሕ ሰሪሖም ከካትትዋ ከም ዝኽእሉ ብፍላይ ግዕዝ ኢንቨስትመንት ባንክ ዝበሃል ከም ዝጣየሽ ናይ አንበሳ አካል ሆኑ ኮይኑ ግዕዝ ኢንቨስትመንት ባንክ ዝብል ከም ዝጣየሽ
بوعلي ترادادينا تفراري من أين أتيني وزي أب كيدلو مالتي تناي براند سراح ناي شو مستخالون نويح جزي يوسد نويح مصنعتي يوسد ناي مويا قداي ناي حق قداي ونسلزلوا وزي أب كيدلو تتقر سراح زي ስለዚህ ሰዋና ሙሉ መሰል ስለዘለዎም አብዘሉ አጋጣምታት ሓቢሮም ሙሰንበሳ እንዳተራዳዱ ኣብ ቀጻለ ዝኸይድ ዝፍጸም ይዝኸውን ማለት እዩ ተራብዒቲ ናይ ሰራሕተኛ ጉዳይ ኣብ ባንክ ግዝ ዝነበሩ ሰራሕተኛታት ሙሉ ብሙሉ ክትቀበልዎም ይኹም ዝብል መበራውዓይ ዘለዓልናይ ኣጀንዳ እዚኣውን ሙሉ ብሙሉ ተቐቢሎማ ኣብ ዝዋኑ እዚ ሰራሕተኛና ከም ዘሎ ናይ ባንክ አንበሳ قوام سرحتنيا خوينو تقصيرو يركب سرحتنيا أزواويرنا هنا سلزي زين تكبيرنا هنا انترفيتها جئز تبلشم جنا معلق زي الخبات مالتي تنكالوت تتكبيرني كم تريوز أو يزلوا نبرت بملؤ نايجئز نبرت بملؤ ناي سوانا نبرتي سوانا نبانكم بس خير ملو نبرتمون نبأخ نحلف لهم هنا مالتي سلزي النبرت زينون صباح نجوه رخكب كايد كلها حنت نجر تيكريت دوكمنتون كنا ركبينا زرزر كلها سلزي بوزي مسارات تخيدي تزازيمو نابزي درجة بس حلو بمخانون تي خيدي بتاع مخبيد جزي وسادي أدكامي إنيرو تمنجدون بتاع محلخلاخ عنكفت زوزحوا إنيرو قال يوم عنكفت برجز نعنا عنكفهم تخيد توتينوس أبرن دخو في لهم كسحونا زحسبون نيرو جن وزي بوحلو المنجدي بتعجستن بتقببن مزوم الكتم حجاوي أكلات نويح جزية تعجست زحتت جزية وسيدنا إتا سوانا زهاونا حلافنت نابزي أبصحنا بعوة منجدون زازي من لنا مالتي لذي كابزين دحر سوانا بانك جز نوركم أبحد حد كنافر بانكم بس أبقرواهم زلوا حتى تهليكم أبقرواهم كنت أنا قدلو تعدل مسرحون تزرقحي سلذي زدلهم حتى زدلهم ناي نتنقاد كيدي كاب بانكم بس كترخو خم تخلو بانكم بس ون ملو حلفنت كم زوسدة بزقات أمزيك نقلص نفتو نحنا جن كم متحابرتي سرحنا كيدنا أبزية بقعلو حلفنتنا ملو توازينا بحجاو من قدي تخيدي كأسر معلب خركب غيرنا بحجي يفلتو خركب غيرنا سرحنا بستو هذا حلفنت مسارت زازي من لنا يخون بر سوانا بانك جز نورو زخونا حواريتها أبز دليل وقوان كل شعلنا كم تا حلفنت وسيلكم أبزي أو صحلنا زولكمنا حلفنتنا توازينا ودينا زازي من لنا كابزين دحرون حواريتها أنت دليل مساقمينا كل شعب مساقمينا سلزخونا تخيدي بزي تزازي ملو نموالي تنايلهم معنتي مبرهين مهاب سوعنا المخنيات أمود أتا كبلو زدلي سوانا بانك جئز نتزنى برخيدي بقربا عند تخاتاتلو مخري عند هاو عند حجزو تعجست بستملو نزجورو كله بتعمنا مسجن كبرتي هابلنا خنول دما ندلي نياتو عبي تعجستي عبي ناي مخرن ناي حسابن ملقاس نيرو أقولنا خوينو تهزوي أي نبتنن بوزي من قدي بسرعة حقاونا تلاويسكم كيدو يلو أقولنا خوينو كسام ودأتا بتعجستي إتخاتاتي لنا وزي بمخانة دما مودة تقول تصبق خوين اللو مالتي سلازخوانا دقاقمنا نتزنور خلو يغني لنا خنول نفتو كبرتي هاولا يغني لي رهيب هاد ناي جزوان كي متحاوري ياو يغني لي
أنا حتى رزبالي أنت نقول مجمريا كان مجمريا جميرو كاب كتشحن 10 تخلتن جميرو سكع زالم معنتي ن ميديا محاورة ميديا تتأكمتي نقول لهم ناجز بانكي أم سرتا زنبرة دقفتي كان مجمريا جميرو مسانا أبصوا عناكم أب حق زنات ولناكم لا مسأخم نتو بانكي نخمسرت أبدل على الرجال نخبتح تقوروا ودن وركم زعري بتعملنا مسجن مالتي كتيله ناجز بانكي سوانا كابل تشان عصات خلتنا مجمرة جميرو سكع ذا حزقلت تتأبيهمنا حسابنا نسمعهم نحن حساب أبقى صالي نخعنبب حساب نخسعر أو قلنا نحنكم سلة تتأبيهمنا بتعمل زي مسجن كتيله جزوانكي كابل تشان عصات سكاب كتشان عصات شدشان أب مشتا ينورو ياو بانكي اللي زب مقوار تكال كوينو تمسريتو حوالة سب نخبتح مس بيراو بانكي بمرداء دحرت أورنتون ناب مشتا آتي كم زنبرة زفلت كوينو دحرت مشتا دحرتي أورنت ناب مشتا مساعتنا ياو تناي بيراو بانكتات حقي نتغايره ناي تعاد خناتات ون اقمتو شتينا مس سوانا بممغار اتي خيد مسرتا كاب 5 بليون لعلون خصل سلازخيل مس سوانا بممغار كم تبعاله ياو اماراتي نتبعل وانا اماراتي بمغراف تبعل وانا زمرطو خون سلازغبا بتبعل وانا زمرطو تبعل وانا ገንዘብ ተመሊሱ ናብ ኢዱ ከተقمو ስለዘይخيل اب سرح زلوا بانكتات كصنبرز ወይ ከዓ ካል መማረጥ ኢልና ተፋላለየ መማረጥ ብዘقربنالو بتبعل وانا بزفقدو مس بهراو بانكي بمردا بحقاو مسرت ናብ አንበሳ ባንኪ ተጸምቢረሎ ማለት እዩ ስለዚህ እቲ ዝነበረ ኸይዲ ያው ከም ተባሃለ ተዋንኡ ተኸይዲ ሕጋውን ትክክለኛ ከም ዝነበረ ንሰዋና ክንገልጽ ንፈቱ ሕጋውን ትክክለኛ እንዲያውም ተኸይዲ በብሔራዊ ባንኪ ከም ሓድሽ ሞዴል ኮይኑ ንቀጻሉን ከምዚ ዓይነት ምክንያቱ ከምዚ ዓይነት ተራእይ ይፈልጥን ባንክታት ክምስረታት ኣለዋ ወይ መንገዲ ንሕራ ተቋሪፀን ሲካ ትገንዘብ ይዝብተነሩ ንሕና ግን ያው ምስ ብሔራዊ ባንኪ ብምምኻር ምስ ሰዋና ብምምኻር እቲ ቅርሺ ከም ዘለዎ ሰዋና ከም ዘለዎ ናብ አንበሳ ባንኪ ኣትዮም ተጠቀምቲ ዝኾኑ ዕድል نخفترلنا بهراو بانكي بزجورنا يلزب بزجورنا يوناي ممان سرح يتخيل بعلو بهراو بانكي نقصالون كم دي عينت موديلينج كم دي عينت كم تمكروا جرو مم حزمو كم بهراو بانكون كم تمكروا جرو نتمت حابري كم عوي مسجنا جروا نحناون دنبنيانا وكعسوانا منهم نجار بمقولة لا أنت يتفترة نفتو أبصرحة اللبانكي بسرعة بحجن سلازي نخ محله وكأن نخ تنبر سلازي حجزنا أنا بهراو بانكم بتعاملنا أنا مسجن يعني اللي تانك عزوز سلامتا كواكم يدلي بمغزال أنا أفت عرقتي زعللو أو يعللن بومبرون بس بو غير سلاس جلس أو بزح حسايلين من الوقت حزبنا خيبتن نعم بس كرشين حزبن أكيد حلفنا لنا أوزيع أم بس عبي زخن عدل بتعي والله عبي زخن لو تغيري عبي زخن نهري أم بس انترناشنال بانك بتعي هو ماله سلازي زنا هرزي زفتنا تزي زنا هزبنا بحقي زنا هزبنا دليت أم بس جزوف كينو غواتس أو إثيوبيا أطرح زي كناس أمور أفريقيا توادراي كقون نتي هزبنا دما نتي شر عدي قنا أم بس زير زلو ببهجون دليتن متن أبلغ حتي تقرأ تغير أم بس دقافن حجزن كجبر نيا سرار حلو تخمس نيا تحساس والو تخمس نيا فساس مالو تخمس
በዚህ አጋጣሚ በደንበኛታና ወንስም ናምበሳ ዝምልከቱ አካላት ዘንድ ዝተገለጸ ነገራት ናይ አሰራርሓን ናይ አተሓሳስባ ናይ አሰራርሓን ለውጥ አምጽኦም ናብ ተወዳዳሪ ዝኾነ ባንኪ ከሪና በዚህ አጋጣሚ በኽብሪ ክጽውዕ ይደሊ ቀጽላ ካለይቲ መልእክቲ ንሚዲያታት ንመዳርግቲ አካላት ንግዚያዊ መንግስቲ ንውድባት ንምሁራት ተጋሩ ኩሉ መወጻጸኦ ትግራይ ሕዝቡን ተኾይኑ ካብ ልሙድ መንገዲ ከውፀና ዝኽእል ትካላት ምጥያሽ ጥራይ መወጻጸኦ ትግራይ ዝኸው ኣብ ህንፀት ትካላት ኩሎም ዝምልከቶም አካላት ካብ ሚድያ ጀሚሩ ካባኻትኩም ጀሚሩ ዝምልከቶም ኩሎም ቅዱሳት አካላት ሕዝቡን ተኾይኑ ንሕና ካብቲ ልሙድ አሰራርሓ ናይ ርዑትን ነዊትን ልሙድ አሰራርሓ ክንብል ከለናስ አንበጣ ክንከላኸል ከለናስ በቲ ናይ 51 ዓመተ ምህረት ኢና ንከላኸል ዘለና ኢና ንብል ዘለና ተርዑቲ ነዊቲ ድማ ንዓኻትኩም ምርዳእ ግልጽ እዩ ካብ ልሙድ አሰራርሓ ከውፀና ዝኽእል ግን ትካላትና ጥያሽና ክንክል ተኺልና ጥራሕ እዩ ትግራይ ሃፍታም እዩ ዘይረአዩ ጥራሕ ዘይኮነስ ዝረአዩ ዓበይቲ ሃፍትታት ኣለውና ላብ ሓፂን ዝተጸግዑ እማን ኣኻውሕ ኣለውና እዚኦም ትካላት ብምጥያሽ ዝተፈላለዩ ትካላት ብምጥያሽ ትግራይ ናብ ዝሐሸ ነገር ምልዋጥ ይከኣል እዩ ስለዚ ንሕና ሓሲብናዮ ዝነበርና ትራእይና ሕዝውን ብተዘዋዋሪ መልክዑ ትራእይና ተተግቢሩ ኣሎ ከም ማሕበረሰብ ግን ከም ሚድያ ግን ከም ምሁራት ግን ከም ውድብ ከም መሸጋገር መንግስቲ ግዚያዊ መንግስቲ ዘሎ ግን ክሕሰበሉ ዝግባእ ግን ትካላት ምጥያሽ አጀንዳ ተገይሩ አውዚታት ልዑል ትኩረትን ተወግሰን ገርና ክንሰርሕ እየ በዚህ አጋጣሚ ጻውዒት ከቅርብ ዝኽእል እዚ ናይ መወዳእታ ኣይኮነን ሓፂሩ ናይ መወዳእታ ኣይኮነን ሃገራት ብረትና ሸጣየን ዓደን ሰጊራ ዘለዋ ሕዝ ትርኩ ዘይፈልጥ ሰብ የለን ትርኩ ሕዝስ ብረት ጥራሕ ብምሻጥ ጥራሕ ትመሓደር ትፈልጦ እዩ ደቡብ ኮርያ ዓበይቲ ብረታት ዝበሃሉ እሞ ከዓ ቶም ናይ ብረት ጥራቅሓ መብዛሕትኡ 60% ካብ ደገ እዮም ዘምፅዎ ንሕና ግን ላብ ሓፂን ተፀግዑ ኣኻውሕን እማንን ኣለውና ስለዚ እዚኦም ትካላት ብምጥያሽ ብመናፂና ዓድና ትግራይ ከም ትግራይ ክልውጥ ንኽእል ኣብዚ ዝምልከተኩም አካላት ግን ካብ ሚድያ ጀሚሩ ዝደጋግም ዘለኹ ፈሊጠ እየ ልዑል ተወግሰ ገይርኩም ክትንቀሳቀሱ ንቐጻሊ እውን ትካላት ተጣሽኩም ክተሪና ንሕና እውን ኣብ ትገብርዎ ጻውዒት እውን ኣብ ጎንኹም ከም ዘለና እየ ክገልጽ ዝደሊ ክብረት ያብለይ ፍዙል ብጥረ ገንዘብ ካብ ኩሎም ባንክታት ልዕሊ 643 ሚልዮን ናብ አንበሳ ክመሓላለፍ ብሄራዊ ባንክ ወሲኑ ሙሉእ ብሙሉእ እዚ ተግባራዊ ተገይረሉ ዝተፈረመ ከባቢ 1.2 ቢልዮን ዝተፈረመ ማለት ሰርቪስ ቻርጅ ዝተኸፈለሉ ማለት እዩ ብሓፂሩ ትበዓል ዋናስ ንቐጻሊ እዚ ከእትወ እየ ኢሉ ሰርቪስ ቻርጅ ከፊድሉ ስለዚ ዝተፈረሙን ክንዲ ዘሎ አንበሳ ተራባሪቦምን ተጓዮምን ምስቲ ናይ ገዝ ሰዋና ተራራዲኡን ብቁልጡፍ ክእክብዎ ትጽዊት ንገብር እዚ ጥራሕ ኣይኮነን ከም ተቀድም ኢሉ ዝተገለጸ አንበሳ ገጢምዎ ዘሎ ዕድል ብጣዕሚ ዓብይ 5 ቢልዮን ዝበሃል ኣይመልአን ነይሩ ኩልኩም ትፈልጥዎ እዮም ኣይመልአን ነይሩ 5 ቢልዮን አንበሳስ ኣይመልአን ነይሩ ንሕና ምስረታ ኸይዲ ዘለና ጥራሕ ዝኸበደና ከይመስለኩም ማዓት ባንክታት እንይዋ ሕዚ በስገዳድ መርጅ ክገብራ እየን በስገዳድ ማለት እዩ ካብዘን 32 ከባቢ ባንክታት ልዕሊ ፍርቂ 5 ቢልዮን ዝብል ኣይመልአን ብዙሕ ሰብ ኣይርድኦን ከም እዩ ዝብል ናይ ባዕሉ ተኣሽሙ ስለዚ አንበሳ እውን ኣብ ዘይመልአ እዩ ነይሩ ናይ ባንክ ግእዝ ምሕዋስ ተኸቲሉ አንበሳ ልዕሊ 5.1 ቢልዮን ሕዚ ይኣትዩ
تكونغرا أنت ريهم ما أنتخينكم أو مسكرم ورحي أتينا يالنا زول يفهم مجلس هو ملو مالتي سلزي تناي جئز نعم بس محواس كندية ناي ترجم كم زنورو نعم بس عبي بركن عقمن كم زخانو تناي جئز بعلوانا تيتبتنا نابتر في متاو عبي ترجم ينيرو عبي ترجم زوسانو زي بموسانس عبي لو تخمزمز ندا تردأنا إنا وسينا يوم مالتي ስለዚህ ትክክለኛ ውሳኔ ነይሩ ትግናይ ገንዘብ መጠኑን እንደዚህ ዛክዲ ብሰብ መጠን ዝነበረና ናይ ሼር በዓልዋና 12601 ሰብ 12601 ሰብ ታውሳነ ሙሰወሰና ንሰብ ዋናታት ሙሉ ናጽነት ነህዩነ አይደልን ዝብል ተሃሊውን ገንዘቡ ክምለሰሉ ከም ዝኽእል ሙሉ ውሕስና ኢና ሂብና ማለት እዩ ካብዚኦም ውሽጢ ኣብ መጀመርያ ትበዓል ዋና እንትነፈርም እንተለና ኣብ ዝሓለፈ 2017 ሓጋይ 108 ሰብ ይመለሰለ ኢሉ ካብዚ 12600 108 ሰብ ዳዕሚ እስቲ ይመለሰለ ኢሉ ሕቱ ተቀቢልና ዶክመንት ገይርና ናብ ብሄራዊ ባንክ ልኢኽና ብሄራዊ ባንኪ በብሕድሕድ ባንኪ መን ክንደይ ገንዘብ ኣለዎ ፈሊጦም ሹም ዝርዝሮም መጠን ገንዘቦም ገይሮም ናብ ሕድሕድ ባንኪ ደብዳቤ ጽሒፎም ክፈልዎም ሰነ ክኽፈሉ ገይርና ማለት ትኸይዲ ብጣዕሚ ሕጋዊ ግዜ ዝውድእ እዩ ነይሩ እምበር ሕጋውን ዝኾነ ነዃል ዘይነበረን እዩ ነይሩ ክኽፈሉ ገይርና ማለት ቀፂሎም ብናይ ሕጊ ኣካላት ምስ ተወድአ መጨረሻ እውን أي جزء خيدنا بتعمد تسالاتنا جل زولو وحدات أتانا جدنا هنا. سلزي بدم مرجن كل تشحن 10 خد تشحن شو ديست 100 حدا نيرهم كابزيهم توم 100 شمون تنزولكم كدمر ما جرشا حسابنا غيرنا زولو أتانا جدنا هنا. توم دي سنوم تبوزع زبهر درجة خمسة لجن نام بس زيرو دمارتي. سلزم بس عبي عقمي عبي عدل قتيم والله. نزع عمزي نزع الدلوزي تتقيمو كمن تروسيدو عبي تكالن نتهزبنا بزدلي من قد زت أنا قدن كخون تسفان قبر زي تخيل نيرو تخيل أي تترفي تويل زول برجس كم إيو تخيدي بزح جزء يودي بتعامل ويح جزء تناي حجاوي كيدي جزء يوديو بزخانة زي بس أبغى أتولو أو نتاعي كم زوجسونو خنص بينا تترفق مع عزيز زبل مالتي خنص بينا بوانا جن تعبي كم عوض إلا نوصله تهزونا أنت يتبتنا بتم فقود برندا خوفي لهم كسحقونا زمننا يزنورون زنبهقو زنورون ون أفتى برندا خوفي لهم كم زقريو تهزبنا أنت يتبتنا شجرت يتفترة إرنب بيلنا زخف المسوات كله تخافيلو ناوزي بمسحنات عبي عوتي أبزأ وأنا زي أدمى ناي بانك سوانا جنزبهم أبتر في يوزر تكالك تعيشوا زي جورو ومبرجزوا كذا يلا أبتر في الله لذي تعبي عوت زيو تخال أجن ياو نسبيون حاورنا نسمعان يزخون موداتا استلع على ناي بانكم بس مبرخان تأيو خوديهم كم أيام زود برجس حاورنا خنهبيو بهراو بانكون حاوريت هايونا نيرو ياو بستفعل على من قدي مبريه بميم بملكتها انكو حقوسكم بزول مبرين دهاوي امسيوم نقصالون زرزر مبرهي كهو يوم يلنا تسفى نقبر بوانا نتقن دقيم يخلفات دالي كابزي ندحار اب جئز نورو سوانا اب انبسا مولو مسل اللوم كلهم مسلات ስለዚህ ሕቶ ከቅርቡ ዝይገበር ክብሉ ናይ ፖሊሲ ናይ አሰራርሓ ናይ ምዝማን ምኽርታት ክልግሱን አንበሳ ባንኪ ክድግፉን ከምቲ ዝተባሃለ አንበሳ ክሳብ መዓዝዩ ንሱ ያው ትናይ ሕጊ ከይድ እምበር አንበሳ እውን ትግእዝ ዝብል ከም ዘካትቶ ኢና ተፅቢት ንገብር
ሪብራንድ ናይ ምግባር ከይዲ ኣሎ እዩ ኢንቨስትመንት ገዝ ኢንቨስትመንት ባንክ ዝብሉውን ከም ዝጣየሽ ኦረደፍ ተውዕልና ኣሎ እዩ እዚ ሰዋና ብሓደ ኮይኖም እንዳተመኻኸሩ ዝገብርዎ እዩ ዝኸውን መብርህ ግን ከም ተባህለ ንቐጻለን በሳ በተኸታታለ መብርህ እንዳሃበ ምስ ሰዋና እንዳተመኻኸረ ከም ዝኸይድ ተስፋ ንገብር ማለት እዩ